أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالموصولية لعدم علم المخاطب بالأحوال المختصة به سوى الصلة، كقولك الذي كان معنا أمس رجل عالم. ئەمدى وبالموصولية دېگەن ئاشۇ يۇقىرىقى، مانا ئاشۇ يەردىكى، ئەمما حذفه فللاحتراز دېگەن گەپ بارغۇ. ئاشۇ لىلاحترازغا نېمە؟ ئەتفى. ئۇنداق بولغاندىكىن، يەنى بۇ نېمىگە ئەتفى؟ مانا ئاشۇ يەرگە نېمە بولغان بولىدۇ؟ ئەتىپچۇ بولغان بولىدۇ. ھە. وبالموصولية دېگەن ئۇ يەردىكى ئەمەس. وأما تعريفه فبالإضمار بار. ئاشۇ يەردە فبالإضمار دېگەن يەرگە نېمە بولغان بولىدۇ؟ ئەتىپ بولغان بولىدۇ. وبالموصولية دېگەن گەپ، ۋاۋ ھەرپى ئەتفە، بالموصولية مەتۇپ، فبالإضمار معطوف عليه. ئۇنداق بولغاندىكىن، فبالإضمارنىڭكى ئالدىدا تعريفه بار. وأما تعريفه بالموصولية دېگەن گەپ. مۇشۇنداقچۇ گەپ بولىدۇ. ئەمدى ۋە مۇسنەد ئىلەيھىنى مەرىپە كەلتۈرۈش يۇقىرىدا دېگەندەك بىر قانچە نېمە بارتى، بىز ئوقۇغان مەرىپىلەر بارتى. شۇنداقمۇ ئەمدى؟ زىمىر، ئىسىم مەۋسۇل، ئەلەم، ئېلىپلام بىلەن كەلگەن ئىسىم، ئىزاپەت دېگەندەك، مانا ئاشۇ نەھۋىيدە ئاشۇنداق ئوقۇدۇق. مەرىپە قانچە قىسىم بولىدۇ دېسە، بەش دېدۇق ياكى ئالتە دېدۇق. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدا مۇسنەد ئىلەيھىگە كېلىدىغان بىر نەچچە ئەھۋاللار بارتى. ئۇ ئەھۋاللار نېمە ئىدى؟ مانا باشتا چۈشۈرۈۋاتساق، نېمە ئۈچۈن چۈشۈرۈۋاتىمىز؟ نېمە ئۈچۈن چۈشۈرىدۇ بۇ ئادەم؟ ياكى بولمايدۇ، ئۇنى دېيىشكە كەلسە، نېمە ئۈچۈن دەيدۇ؟ بۇنىڭكى سەۋەبلىرىنى بىز يۇقىرىدىچۇ، ئۇنىچۇ نېمە قىلدۇق، ئۇنىچۇ ئۆگەندۇق. ئۇنىڭدىن كېيىن مۇسنەد ئىلەيھىگە كېلىدىغان يەنە بىر نەچچە ئەھۋاللار بارتى. نېمە بولۇش؟ مەرىپ بولۇش، نەكىرە بولۇش دېگەنىدەك. ئانداق بولغاندىن كېيىن بىز شۇنىڭغا كەلدۇق. كېلىپ، ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى مەرىپە قىلىپ كەلتۈرۈش، زىمىر كەلتۈرۈش بىلەن مەرىپە كەلتۈرۈش دەپ، بۇ زىمىر بىلەن مەرىپە كەلتۈرۈش يۇقىرىدا ئوقۇپ بولدۇق. ئەمدى، ۋە ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى، يەنى مۇبتىدا بولغان ئىسىمنى مەرىپە كەلتۈرۈش نېمە بىلەن؟ ئىسىم مەۋسۇل بىلەن، ئىسىم مەۋسۇل قىلماقلىق بىلەن. مەن يەردە بالموصولة دېمەي، بالموصولية دېگەن گەپ يانىڭ ئۈستى نېمە؟ نىسبەت. نىسبەت نېمە؟ مەسدەر. مەۋسۇل ئىسىمنى كەلتۈرۈش بىلەن شۇ مۇسنەد ئىلەيھىنى تەرىپ قىلىش. نېمە ئۈچۈن؟ بۇ مۇتەكەللىم شۇ ھېلىقى مۇبتىدا بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئىسىم مەۋسۇل كەلتۈرىدۇ. نېمە ئۈچۈن بۇنداق كەلتۈرىدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق كەلتۈرۈش ئارقىلىق مەرىپە قىلىپ كەلتۈرىدۇ، ئەلەم قىلسا بولمامدۇ، زىمىر قىلسا بولمامدۇ دېسە، مانا بۇنىڭكى سەۋەبىنى تۆۋەندە نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. ئەمدى ئىسىم مەۋسۇل دېگەن نېمە ئىدى؟ بىز نەھۋىيدە ئوقۇغان ۋاقتىمىزدا ئەللەزى، ئەللەتى، بۇ ناھايىتى جىق. ئۇنىڭدىن باشقا ما، ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە نېمە بارتى، مەن دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار؟ ئىسىملارچۇ بار. ئىسىملار بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئىسىم مەۋسۇلچۇ بولغان بولىدۇ. ئىسىم مەۋسۇل، مانا ھەممىمىز بىلىمىز، ئىسىم مەۋسۇل بىر قانچە كەلىمىدىن تېپىپ، تەركىب تېپىپ، ئاندىن كېيىن بۇ ئىسىم مەۋسۇل ۋۇجۇدقا كېلىدۇ. بۇ ئىسىم مەۋسۇل ئۆزىنىڭكى سىلىسى بىلەن، سىلە دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇلدىن كېيىن كېلىدىغان ئاشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىسىم مەۋسۇل، ئىسىم مەۋسۇل بولالايدۇ. ئۇ چاغدا كامىل بولالايدۇ. بولمىسا، ئەللەزى جائە دېگەن، زەيدۇن دېگەن گەپ، ئاندا بىر كىشىگە كەلدى، ئۇ كىشى، نېمە ئىدى ئۇ؟ زەيد ئىدى. زەيد ئىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، ئەللەزى جائە زەيدۇن. ئاندا بىر كىشى كەلدى، ئۇ كىشى دېگەن جائە دېگەن گەپ بىلەن، ئەللەزى جائە دېگەن ئۇنىڭ سىلىسى بولىدۇ، ئەللەزى ئىسىم مەۋسۇل. مەۋسۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەللەزى ئۆزى مۇستەقىل ھالەتتە بىر نەرسە بىلدۈرەلمەيدۇ. قانداقكى زەيدۇندا، زەيدۇن دېگەن ز، ي، د ئۈچ ھەرپنى تەركىب تېپىپ، ئاندىن زەيد بىلدۈرگەندەك، ئىسىم مەۋسۇل ئۆزىنىڭكى مەنىنى بىلدۈرۈش ئۈچۈن جەزمەن ئۇنىڭكى ئاخىرىدا كەلگەن، مەسىلەن، جائە، سىلە دەيمىز، ئىسىم مەۋسۇل. بۇنىڭ بىلەن بىرلىشىپ بىر مەنىنى ئۇقتۇرايدۇ. بولمىسا، ئۇنىڭ ئاخىرىدىكى جائە ياكى پالان كەلمىسە، ئەللەزى ھېچنېمىنى بىلدۈرەلمەيدۇ. شۇنىڭدەك نېمە؟ ئىسىم مەۋسۇل. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ مەرىپىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئىسىم نېمىنى، مانا مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى مەرىپە قىلىمىز. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز دېسە دەيدۇ. بۇنىڭكى بىرىنچى سەۋەبى، مۇخاتەپ بولغان گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ئىلمىنىڭكى بولمىغانلىق جەھىتىدىن نېمىگە؟ مانا شۇ ئىسىم مەۋسۇلغا خاس بولغان نېمىلەر بارتى؟ بىر مۇنچە ئەھۋاللار بارتى. سىلىدىن باشقا. پەقەت مۇخاتەپ ئەللەزىدىن كېيىن كەلگەن سىلىنىڭكى ئۆزى، ئۆزگە سىلىنىڭكى ئۇنىڭكى مەلۇم، ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى. ئەمما سىلىدىن باشقا ئاخىرىدا كېلىدىغان بىر مۇنچە ئەھۋاللار بارتى، ئۇنى نېمە قىلمايتتى، ئۇنى بىلمەيتتى. بىلمىگەندىن كېيىن سىز بىلگەن نەرسىچۇ ماۋۇ، بىلگەن ئادەمچۇ مۇشتاقتى. سىز بىلمەيدىغان يەنە بىر نەرسە بارتى، ئۇ ئادەم مۇشتاق دېگەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن، شۇڭا مۇبتىدانى، يەنى مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل قىلىپ نېمە قىلىمىز ئۇ يەردە؟ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، ئەللەزى كانە مەئەنا ئەمسى رەجۇلۇن ئالىمۇن دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئاندا بىر كىشى بولدى، ئۇ كىشى بىز بىلەن تۈنۈگۈن. تۈنۈگۈن بىز ئايا، بىز بىلەن ئولتۇردۇققۇ، ھە؟ تۈنۈگۈن ئولتۇردۇق دېگەندىن كېيىن، ئەنە سىلىنى بىلدى ئەنە. ھە، راست، تۈنۈگۈن بىلگەنتۇق، بۇنى ئولتۇرغان ھېلىقى ئادەم دەپ، مۇخاتەپنى ئۆزى نېمە قىلدى بۇنى؟ بىلدى. لېكىن بۇنىڭدىن باشقا ئۇ ئادەم ئالىممۇ، جاھىلمۇ ئۇنى نېمە قىلمايتتى، ئۇنى بىلمەيتتى. ئەمما ما خەۋەر بەرمەكچى ئادەم ئۇنى نېمە قىلدى، ئۇنى بىلدى. بىلىپ نېمە دېدى؟ ھە، تۈنۈگۈن بىز ئايەت ئولتۇرغان ئادەم بارغۇ يېنىڭدا، ھە، ھە، ھە دېگەندىن كېيىن، ھە، ئۇ ئالىم كىشى بولىدىكەن، ئالىمكەن دېگەندىن كېيىن، ھە، شۇ بۇ يەردە ئەللەزىنى كەلتۈرۈشتىكى شۇڭا سەۋەبچى مانا مۇشۇ. دەيدۇ. بولمىسا، تۈنۈگۈنكى، تۈنۈگۈنكى دېمەي، مەسىلەن، ئادەم، ئالىم جۇمۇڭلار دەپ قويسا، ئۇ چاغدا، كىمنى دەۋاتىسەن؟ دېگەندىكىن، ھەي، ئۇنى، تۈنۈگۈن بىللە ئولتۇرغان ئادەم بارغۇ؟ دېگەندىكىن نېمە؟ ئەنە ئىسىم مەۋسۇل سىلىسى بولدى. بۇ مەلۇم، مۇخاتەپكە، زات بىللە تۇردۇق دەپ. ئەمما ئۇنىڭكى ئالىم ئىكەنلىكىنى ئۇقۇپ قالمايتتى. ئۇنى ئۇقمايتتى، شۇڭا ئانى ئۇقتۇرمىغان سۈپەتنى، بىلمىگەن سۈپەت بىلەن ئۇقتۇرۇش ئۈچۈن ئىسىم مەۋسۇلنى كەلتۈرۈپ، بۇ يەردە باشقا ئىسىم كەلتۈرگىلى بولمايدۇ. باشقا مەرىپە ئىسىمنى، يا زىمىرنى، يا ئەلەمنى كەلتۈرگىلى بولمايدۇ. ئۇ نېمىشقا؟ تۈنۈگۈن بىز بىلەن تۇرغان ئادەم دېگەندىكىن، گەپ قىلغان ئادەم، ئىسىمنىكى، ئىسمىنى بىلمەيدۇ، ئادەمنىڭ ئىسمىنى. ئۇندا شۇ ئەلەم كەلتۈرەلمەيدۇ. ھەم زىمىر كەلتۈرمەيدۇ، چۈنكى ئۇنىڭ گېپى يۇقىرىدا بولمىغانلىقى ئۈچۈن، ھەم ئىشارەت، ئىسىم ئىشارەت يوق. نېمىشقا؟ چۈنكى بۇ يەردە ئىشارەت قىلسا ئادەم يوق. مانا ئادىمى دېگىلى بولمايدۇ. شۇڭا بۇ يەردە شۇ ئىسىم مەۋسۇل كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ دەيدۇ. ياكى ئىسىم مەۋسۇل قىلىش ئارقىلىق مەرىپە كەلتۈرۈش، نېمىنى؟ مۇسنەد ئىلەيھىنى ئوچۇق ئاشكارا كەلتۈرۈشى سەت سانىغانلىق جەھىتىدىن ئىسىمنى. ئىسىمنى نېمە قىلىپ، ئۇنى ئوچۇق ئاشكارا كەلتۈرگەن ناھايىتى ھاقارەتلەپ، «بۇ گەپنى دېمەي يا» دەپ ئادەم بىلىپ تۇرسىمۇ، ئەلەم قىلىپ بىلىپ تۇرسا، ئەلەم دېگەن ئىسىم بىلىپ تۇرسىمۇ، لېكىن ئىسىم مەۋسۇل كەلتۈرىدۇ. نېمىشقا؟ ئانىڭ ئىسمى سەت كۆرۈپ، ئىسمىنى بىر ئاڭلىماي، ھېلىقى ئادەم بارغۇ، ھە، ھېلىقى ئادەم دەيدۇ، مەسىلەن. ئۇرۇشۇپ قالغان ئادەم نېمە دەيدۇ؟ بىر ئادەم بولسا، ھېلىقى گۇي ئانداق قىپتۇ، ھېلىقى گۇي مانداق قىپتۇ دەپ، ئانىڭ ئىسمىنى ئالمايلا، شۇ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى مۇشۇنى سەت كۆرسە ئۇشتاق دەيدىغان گەپ. ھە، ھېلىقى ھەزرەك دەيمىزغۇ، ھېلىقى ئوغرى بارغۇ، ھېلىقى ئوغرى ھېلىقى يەردىكەن، ھە، ھە، ئانداق قىپتىمىش، مۇنداق قىپتىمىش دەپ ئانى سەت كۆرۈپ دەيدۇ. ياكى بولمايدۇ، تەقرىرنى زىيادە قىلغانلىق جەھىتىدىن شۇڭا ئىسىم مەۋسۇل بىلەن مۇسنەد ئىلەي كەلتۈرىمىز. قانداق؟ مانا تەقرىرنى زىيادە دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئانىڭكى ئاشتاق ئىكەنلىكىنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ ئۇ يەردە ئىسىم مەۋسۇل كەلدى. ھە، ھېلىقى ئادەم شۇغۇ، ھە، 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 شۇ ئادەم مۇنداق قىلدى يا، ھە، شۇ ئادەم يەنە شۇنداق قىپتۇ دېگەندىن كېيىن، ھە، دەپ ئۇ يەردە ئىسىم مەۋسۇلنى كەلتۈرۈش ئارقىلىق، مۇخاتەپ بىلگەن ئاشۇ ھۆكۈمنى تېخىمۇ مۇستەھكەملەش ئۈچۈن يەنە ئىسىم مەۋسۇل شۇ ئەكېلىدىغان گەپ. ئەمما ئىسىم مەۋسۇلدىن باشقا بولغان ما ئىسىملارنىڭ ئۆزى ما پايدىنى بېرەلمەيدۇ. شۇڭا ئاشۇنداق شۇ ئەكەلدى. مەسىلەن، وراودته التي هو في بيتها عن نفسه دەپتۇ. ئاللا تائالا مانا زۇلەيخانىڭكى يۈسۈپ ئەلەيھىسسالام قىلغان ئىشىنى دەپ، نېمە دەپتۇ ئاللا تائالا؟ مانا تەلەپ قىلدى شۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى، ئاندا راۋادەت دېگەن ناھايىتى بەك ئاشىق دەرىجىدە، چىدىمىغان دەرىجىدە تەلەپ قىلدى دېگەن گەپ. رادە يەرۇدۇ دەيدۇ. مانا تەلەپ قىلدى. مانا شۇ يۈسۈپنى ئانداق بىر ئايالكى، بۇ يۈسۈپ ئۇ ئايالنىڭكى ئۆيىدە ئىدى. نېمىدە تەلەپ قىلدى؟ نېمىنى تەلەپ قىلدى؟ يۈسۈپنىڭكى نەپسىدە تەلەپ قىلدى. ھە، ئۆزۈڭ نېمە قىلساڭ بولدى، شەھۋەت. بۇنى شۇ قىلدى دەيدۇ. بۇ يەردە ئەمدى التي هو في بيتها دېگەن ئىسىم مەۋسۇلنى كەلتۈردى. بۇ يەردە التي هو في بيتها مۇبتىدا. هو في بيتها ئۇنىڭكى نېمىسى؟ سىلىسى. ھۇۋا دېگەن يەنە سىلە دېگەن جۈملە بولدى دەپ ئوقۇدۇق ئەنە. ھۇۋا دېگەن مۇبتىدا، في بيتها جار مەجرۇر خەبەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن نېمە ئۈچۈن التي دەپ كەلتۈردى؟ چۈنكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى، ھېلىقى زۇلەيخانىڭكى ئۆيىدە ئىكەنلىكىنى ھەممىسى بىلىدۇ. ھەممىسى نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنى بىلىدۇ. بىلسىمۇ، يەنە ئاللا تائالا، يەنە ما يەردە ما گەپنى دېيىشى. چۈنكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى زۇلەيخانىڭكى ئۆيىدە بولىدۇ دەپ، يەنە ھېلىقى ئۆيدە بولغان ھېلىقى كىشىنى تەلەپ قىلدى دېگەن گەپ، ھە، رەسمىي تەلەپ قىپتۇ ئەمەسمۇ بۇ؟ مۇشۇنداق تۇرۇۋاتقانلىقىنى ئۇقۇپتۇ، نېمە قىپتۇ دېگەنلىكنىڭ كۆزى يۈسۈپ ئەلەيھىسسالام بولمىسا زۇلەيخانىڭ ئۆيىنىڭكى ئىچىدە ئىككىسى ئۆزى يالغۇز. شۇنداق بولسىمۇ يەنە ئەلۋەتتە ھېلىقى ئۆيدە بار ئادەمغۇ دېگەنكەن، راست ئۆيدە بار ئادەم ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن شۇ ئىنسانلارغا جەزمەن يۈسۈپ ئەلەيھىسسالام جەزمەن ئىككىسى يالغۇز بىر ئۆيدە بارتى دېگەننى تېخى مۇستەھكەملەشنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇ ئەللەتى نېمە قىلدى، ئۇنى بىلدۈردى. ئەمدى بولمىسا مۇنداق كەلتۈرسە بولاتتى. تەلەپ قىلدى زۇلەيخا يۈسۈپنى ئۆزىنىڭكى نەپسىدىن تەلەپ قىلدى دېسە بولاتتى. لېكىن نەدە تەلەپ قىلدى، قەيەردە تەلەپ قىلدى بىلگىلى بولمايتتى. لېكىن كۆپىنچە ۋاقىتتا نېمە قىلدى؟ ئەنە ئۆيدە تەلەپ قىلدى. بۇنى ئوقۇدى مۇبەن. لېكىن شۇنداق بولسىمۇ ئاللا تائالا بۇنى ئوچۇق ئاشكارا قىلىپ، ئەللەتى فى بەيتىھا، ھېلىقى ئۆيدە بولغان كىشى دېگەندىن كېيىن، ھە، ھە، شۇ كىشى شۇكەن دېگەنلىك شۇ بولغان بولىدۇ. ياكى مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل بىلەن مانا ئاشتاق كەلتۈرۈش ئارقىلىق ئاشتاق قىلىشىمىز ياكى نېمە قىلغانلىق جەھەتتىن، مۇسنەد ئىلەيھىنى تەپخىم قىلغانلىق جەھەتتىن. يەنى مۇسنەد ئىلەيھىدىكى ئادەتتىكى نەرسە ئەمەس. بەك يوغان، شۇنداق نېمە كۆركەم نەرسە دېگەنلىكنى ئۇقتۇرۇش. پەخخەمە يۇپەخخىم تەخفىم دەيدۇ. يەنى ناھايىتى چوڭ كۆرسىتىش. ناھايىتى نېمە كۆركەم كۆرسىتىش. يوغان كۆرسىتىش. مانا مۇشۇنى بىلدۈرگەنلىك جەھەتتىن شۇ يەرگە مۇسنەد ئىلەيھى نېمە كەلتۈرىمىز؟ ئىسىم مەۋسۇللارنى كەلتۈرىمىز. قالغان ئىسىم بۇنى شۇ بىلدۈرەلمەيدۇ. قارىسا، مەسىلەن، قانداق؟ فەغەشىيەھۇم مىنەل يەممى ما غەشىيەھۇم دەپتۇ ئاللا تائالا. يەپ ئالدى بۇ پىرئۆننىڭكى ئەسكەرلىرىنى، مانا كەلكۈندىن، سۇدىن ئانداق بىر نەرسە يەپ ئالدىكى، يەپ ئالدى ئۇلارنى دەپتۇ. مانا، ما دېگەن نېمە؟ ئىسىم مەۋسۇل ئەللەزى مەنىسىدە. ئەللەزى مەنىسى بولغاندىن كېيىن، ما يەردە بولمىسا ئاللا تائالا ئۇلارنى مانا سۇ يەپ ئالدى دېسىمۇ بولاتتى. شۇنداقمۇ سۇ يەپ ئالدى دېسە بولاتتى. زادى سۇ ئۇنى نېمە قىلىپ كەتكەن؟ سۇنىڭكى ئۆزى ئۇنى ئېقىتىپ، غەرقچۇ قىلىپ كېتىپ، ئۇنى كۈن باتقان سۇغا. كۈن باتقان بۇنىچۇ بېرىپتۇ. لېكىن كۈن باتقان سۇنىڭكى باشقا سۇغا ئوخشاش بىر نورمال بىر سۇ ئەمەس ئىكەنلىكى، ئۇ كۆمۈپ، ئۇ سۇنىڭ تەھتىگە غەرق قىلىپ قويۇۋاتقان سۇ ئالاھىدە ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بولغان بىر سۇ بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭكى ئەھۋالى تېخىمۇ كۆركەم، تېخىمۇ ناھايىتى جانلىق، يوغان كۆرسىتىش ئۈچۈن شۇڭا ئاللا تائالا نېمە دېدى؟ ما غەشىيەھۇم دەپ ئىسىم مەۋسۇلكى، ئەللەزى غەشىيەھۇم دەپ مۇنداق نېمە قىلغان بولدى؟ كەلتۈرگەنچۇ بولغان بولدى دەيدۇ. يەنى ئۇلارنى ھېلىقى يەپ بارغان سۇ بارغۇ، ئاجايىپ بىر نەرسە يەپ بارغان، ئاجايىپ سۇ دېگەندىكىن، ئۇ قانداق سۇدى دەپ ھەممە ئادەم، ھە، ئانداق سۇتى، مانداق سۇتى، مانداق ماڭغان، ئانداق ماڭغان دەپ شۇ تەپسىر قىلىپ كېتىدۇ يەنى. ياكى مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل كەلتۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق مۇسنەد ئىلەيھى قىلىشىمىز ياكى مۇخاتەپنىڭكى ئاگاھلاندۇرۇشنىڭكى جەھىتىدىن خاتالىققا. يەنى مۇخاتەپ سەن نېمە قىلدىڭ؟ خاتا ئىش قىلدىڭ دېگەنلىكنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن شۇ مۇسنەد ئىلەيھى بولغان مۇبتىدانىڭكى ئۆزىنى ئىسىم مەۋسۇل قىلىپ كەلتۈرىمىز. ئەمما بۇنىڭغا ما ئىسىم مەۋسۇلدىن بولغان باشقا ئىسىم كەلتۈرسەك، ما ئىپادىنى شۇ بىلدۈرمەيدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭكى نېمە دېدى؟ ئاللا، نېمە دېدى؟ مەسىلەن، شېئىردا، ئىننەللەزىنە تەرەۋنەھۇم ئىخۋانەكۇم يەشۋى غەلىلە سۇدۇرىھىم ئەن تۇسرەئۇ دەپتۇ. شائىر. بىر شائىر. نېمە دەپتۇ بۇ شائىرنىڭ ئۆزى؟ شائىر دەپتىكى، جەزمەن ئانداق بىر كىشىگە كۆرسىتىسىلەر ئۇلارنى سېنىڭ قېرىنداشىڭلار. ۋاي، بىزنىڭ قېرىنداشلىرىم دەپ كۆرسەن، قېرىنداش نېمە؟ ھېچقانداق زەرەر كەلمەيدۇ، مۇنداق بىزنى خاپا قىلمايدۇ. نېمىسە مۇشتاق بولىمەن، مۇشتاق بولىدۇ دەپ ئاشتاق قىلىۋاتىسىلەر سىلەر كۆرۈنۈشتە. بۇ توغرىمۇ؟ توغرا ئەمەس. بۇ خاتا. نېمىشقا؟ چۈنكى ئاران شىپا تاپىدۇ ئۇلارنىڭكى كۆكسىلىرىدىكى كېسەل، ھەسەت. شۇنىڭغا ئاران تاپىدۇكى، يىقىتىلغايسىلەر. سىلەر بىر يەردە يىقىلىپ، ئۆلۈپ، ئاشۇ زىيان تارتىپ قالساڭلار، بۇنىڭ قەلبى شۇنىڭدا ئاران تاپىدۇ. سىلەر، ۋاي، بىزنىڭ ياخشى قېرىندىشىمىز، ئوبدان، ھېچقانداق زەرەر قىلمايدۇ دېگەن بىلەن، بۇنىڭكى نىيىتى دېگەن ئاشۇنداق ئەسكى. دەپ، مانا مۇشۇنداق نېمە دەپتۇ، مۇشۇ شېئىرنى شۇ دەپتۇ. مۇشۇ ئادەمدىن، مەسىلەن، ئىننا ئىخۋانەكۇم دېسە بولاتتى. مانا ئىننا ئىخۋانەكۇم ياكى ئىننا پالانى، جەزمەن سېنىڭ قېرىنداشلىرىڭ ياكى پالان ئادەملەر، پالانى كىشى، ئۇلار دېگەن سېنىڭكى كۆكسۈڭگە، سېنىڭكى ئۇ شۇنداق ئەسكى ئادەمكى، مەسىلەن، سىلەر زەرەر تارتىپ قالسا، ئۇنىڭكى كۆكسى ئارام تاپىدۇ دېسە بولاتتى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى قېرىندىشىمىز دەپ گۇمان قىلىدۇ دېگەن بۇ خاتالىقنى ئۇقمايتتى. بىلدۈرەلمەيدۇ بۇ. بۇ ئەللەتى، ئەللەزىنە كەلتۈرۈش ئارقىلىق بۇنى شۇ بىلدۈرىدۇ. بۇ بىلدۈرىدۇ. يەنى نېمە دەپ؟ جەزمەن ئانداق بىر كىشىكى ئۇلارنى سىلىنىڭ قېرىندىشىڭلار دەپ كۆرسىلەر، كۆرىدىغان كىشىلەر. يەنى ئېتىقاد دېگەندىن كېيىن بۇنى ئەللەزىنى كەلتۈرۈش ئارقىلىق مانا ئەللەزىنى ئىسىم مەۋسۇل، بۇ يەردە نېمە؟ ئىننىنىڭكى ئىسمىسى مۇبتىدانىڭ ئورنىغا كەلگەن بولىدۇ. شۇ بۇ يەردە ھۇم دېمەي، ئەللەزى ياكى ئىننەر رىجال، جەزمەن ئەر كىشىلەر سېنىڭ قېرىنداشلىرىڭدۇر دېسە، قېرىنداش خەۋەر بەردى ئەنە. بۇ، ما گەپنى سەن قېرىنداش دەپ ئويلاۋاتقان كىشىلەر دېگەن گەپنى نېمە قىلمايدۇ، ئۇ بېرەلمەيدۇ. شۇڭا بۇ يەردە نېمە بىلەن كەلتۈرۈلگەن گەپ؟ ئەرەب تىلىدا ئىسىم مەۋسۇلنى قىپچۇ كەلتۈرۈلگەن گەپ. شۇنىڭدەك بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇ. ھەي، ئاي سەن، ۋاي مېنىڭ ئاغىنەم يۈرگەن كىشى بارغۇ، ئادەم بارغۇ. ئۇ گۇچۇ ئانداق سېنىڭ كەينىڭ مۇنداق قىلىدۇ دەيمىز. مانا بۇ گەپنى، ھەي سەن، نېمە، مەسىلەن، ئابدۇللا ئەسكىدۇر دېسە، بۇ گەپنى بىلدۈرەلمەيدۇ. بۇ گەپنى قىلمايدۇ، بىلدۈرەلمەيدۇ. ئەسكىدۇر دەيدۇ، ماڭا يالغان گەپ قىلىۋاتىسەن دەيدۇ. ئەمما، ۋاي مېنىڭ ئاغىنەم بىلەن كېتىۋالغان بالام بار، ئۇكا، ۋاي بالام، مەسىلەن، ئانىڭ كېتىۋالغان بىلەن ئۇ دېگەن ئەسكى، مۇنداق، مۇنداق قىلىدۇ، ئۇنى دىققەت قىل دەيدىغان گەپ. بۇ نېمىنى ئىشلىتىدۇ يا دە؟ ئەللەزىنى ئىشلىتىدۇ. ئەللەزىدىن باشقا بولغان مەرۇپنى ئىشلەتسە، ما ئىپادىنى شۇ بىلدۈرەلمەيدۇ. ياكى مۇسنەد ئىلەيھىنى، مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇلنى كەلتۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىشلىكى سەۋەب نېمىشقا؟ ياخشى خەۋەرنى قۇرۇشنىڭكى يولىغا ئىشارەت قىلغانلىق جەھىتىدىن. يەنى نېمە دېگەن گەپ؟ ئىسىم مەۋسۇلنى كەلتۈرۈش ئارقىلىق مەن بۇنى مۇبتىدا قىلىمەن. مۇبتىدا قىلىشىم مانىڭدىن بېرىدىغان بىر خەۋەر بار. شۇ خەۋەرنى بېرىشىم ئۈچۈن ما يەردە ئىسىم مەۋسۇل كەلتۈرىمەن دەپ ئىسىم مەۋسۇل كەلتۈردى. ئەمما بۇنىڭدىن باشقا مەن مانداق بىر نىيىتىنىكى، مۇتەكەللىمنىڭ نىيىتى بارلىقىنى ئۇقالمايدۇ. بۇ نېمە قىلمايدۇ؟ مەسىلەن، مەرۇپ نېمە؟ نېمە؟ مەسىلەن، ئىسىم، ئەلەم ياكى بولمايدۇ. زېمىر دېگەنلەر ما مەنىنى بىلدۈرەلمەيدۇ. ئەمما ئىسىم مەۋسۇل نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئىسىم مەۋسۇل مۇبتىدا قىلىپ كەلتۈرۈشى، مەن بۇنى كەلتۈرۈش ئارقىلىق مەن بۇنىڭدىن بىر نەرسە خەۋەر بەرمەكچى. شۇ دەيدىغان گەپ. بۇ خەتەر، بۇنىڭ خەۋىرى، سەن بىلمەيسەن دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئىسىم مەۋسۇلدىن ئىبارەت بولغان بۇ ئىسىمنى كەلتۈرۈش ئارقىلىق مۇسنەد ئىلەيھىنىچۇ مۇشتاقچۇ دەيدىغان گەپ. نېمە دېدى؟ ئاللا تائالا مەسىلەن، ئىننەللەزىنە يەستەكبىرۇنە ئەن ئىبادەتى سەيەدخۇلۇنە جەھەننەمە داخىرىن دېدى. جەزمەن ئانداق بىر كىشىلىكى ئۆزىنى چوڭ تۇتىدۇ، ئۇلار ماڭا ئىبادەت قىلىشتىن. يەنى ماڭا ئىبادەت قىلىشتىن ئۆزىنى چوڭ تۇتۇپ، مېنىڭكى بۇيرۇغۇمغا ئۇنىمىغان كىشىلەر، مانا بۇ، ھە، نېمە بولغاندۇ؟ ھە، دېگەندىن كېيىن ھەممە ئادەم ھەيران قالىدۇ يا، ھە، بۇنىڭ خەۋىرى قارىساق بولاتتى. خەۋىرى قانداق بولۇپ كېتىدىغاندۇ؟ دېگەندىن كېيىن، ئەمدى شۇ خەۋەرنى مانا قۇرۇش ئۈچۈن شۇ ئىسىم مەۋسۇلنى نېمە قىلىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەللەزىنە دەپ كەلتۈرۈلگەن گەپ. ئەمما بۇنىڭكى ئورنىغا، مەسىلەن، نېمە كەلتۈرۈپتۇ؟ ئىسىم ئەلەم كەلتۈرۈپتۇ. مەسىلەن، نېمىنى؟ پالانىلار. نېمە دوزاخ كىردى؟ ھە، دوزاخ كىردى. ئەمما دوزاخ كىرگەن بىلەن بۇ نېمە ئۈچۈن كىردى؟ بۇنى بىلدۈرمەيدىغان گەپ. بۇ نېمە؟ ما يەردە ئەللەزىنى كەلتۈرۈشى، مانا ئەللەزىنى كەلتۈرۈشى ئىستىكبار. ئۇلار ئۆزىنى چوڭ تۇتۇپ، خەقنى كۆزگە ئىلماي، كىبىرلىك قىلىشتىكى سەۋەبى دوزاخ كىرىشكە نېمە بولۇپ قالدى بۇ؟ سەۋەب بولۇپ قالدى دېگەنلىكىنىچۇ بۇ يەردە ئۇقتۇرىدۇ. ئەمما، ئىسىم مەۋسۇل كەلتۈرمىگەن، مەسىلەن، كىملەر؟ مانا، ئەر كىشىلەر ياكى كاپىرلار دوزاخ كىردى دېسە، ھە، كىردى، بولدى. ئەمما كىرىشتىكى سەۋەبى ئۇ يەردە چىقمايدۇ. سەۋەبى چىقمىغانلىقى ئۈچۈن بۇ يەردە نېمە كەلتۈردى؟ ئۇ يەردە ئىسىم مەۋسۇل كەلتۈرۈش ئارقىلىق مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئىننەللەزىنە يەستەكبىرۇنە ئەن ئىبادەتى دېگەن ئىسىم مەۋسۇل سىلىسى بولۇپ، سەيەدخۇلۇنە جەھەننەمە داخىرىن دېگەن ئۇنىڭكى جۈملە خەۋىرى بولىدۇ. ثم إنه ربما جعل ذريعة إلى التعريض بالتعظيم لشأنه دەيدۇ. ئەمدى، خوش، مۇسنەد ئىلەيھىنى مۇشۇنداق ئىسىم مەۋسۇل بىلەن نېمە كەلتۈرگەنمىز؟ مۇشتاق، مۇشتاق سەۋەب بىلەن ئىسىم مەۋسۇلنى، مانا، مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل بىلەن كەلتۈرۈش ئارقىلىق قىلىدىكەنمىز. مانا، قۇرئان، ھەدىس، ئۇنىڭدىن باشقا ئەرەبلەرنىڭ گېپىدە ھەممىسى مۇشۇ بىلدۈرىدۇ. بۇ نېمە؟ مانا مۇشۇ كەلتۈرۈش ما سەۋەب بىلدۈرىدۇ، ما دېگەن گەپنىڭ ئۆزى ما گەپتە يوق. بارمۇ يا؟ يوق. بۇنى ئاندىن كېيىن، ئۆزىنى مۇنداق خەۋەر بېرىش ئۈچۈن ياكى سەت كۆرۈش ئۈچۈن، مانا مۇنداق قىلىش ئۈچۈن دېگەن گەپنىڭ ئۆزى بۇندىن چىقمايدۇ. بۇنى بىلىشىمىزنىڭ ئۈچۈن ئەنە بۇ دېيىلمەيدۇ، بۇ يەردە يوق. بۇنى نېمە ئارقىلىق بىلىمىز؟ ئىلىم مائانى ئارقىلىقچۇ بىلىمىز. بۇنىچۇ بىلىمىز. شۇ مەنىنى، ما گەپ نېمىنى بىلدۈرىدۇ؟ ماغۇ دەپتۇ، مەنىسى تەرجىمە باشلىكەن، بۇ نېمە دېمەكچى؟ دېگەن گەپنى بۇ يەردىچۇ بىلىدىغان گەپ. بۇ ئاندىن كېيىن ئىلىم مائانى بولىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، جەزمەن مانا بۇ ئىسىم مەۋسۇل بەزىدە قىلىنىدۇ، بۇ ئىسىم مەۋسۇلنى ۋەسىلە قىلىنىدۇ. مانا نېمە قىلىشقا؟ دارتمىلاشقا، تەزىمنى شۇ مۇسنەد ئىلەيھىنىڭكى ئەھۋالىنى. مۇسنەد ئىلەيھىنىڭكى ئەھۋالىنى ناھايىتى كاتتا دېگەنلىككە تەرىز قىلىش. ئۇنىڭغا نېمە؟ دارتمىلاش. ئوچۇق ئاشكارا دېمەي. ئۇنى مۇنداق دارتمىلاپ تەرىز دەيدۇ، تەرىز قىلىپ. مانا مۇشۇنىڭكى تەرىز قىلىش ئارقىلىق بۇ نېمە قىلغان گەپ؟ ئۇنى، بۇنىڭ بىر ۋاسىتە بولىدۇ، ما ئىسىم مەۋسۇلنى كەلتۈرسەك. بۇ ئادەتتىكىچۇ نەرسىچۇ ئەمەس. دېگەنلىكى تەرىز قىلىپ، ئوچۇق ئاشكارا ئەمەس، مۇنداق گەپ دارتمىلاپ، مانا مۇشتاقچۇ دەيدىغان گەپ. نېمە دەيدۇ؟ مانا شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدىغان گەپ؟ مانا ئىسىم مەۋسۇلچۇ كەلتۈرىدىغان گەپ دەيدۇ. مەسىلەن، ئىننەللەزى سەمەكەس سامائە بەنا لەنا بەيتەن دائىمۇ ئەئەززۇ ۋە ئەتۋەلۇ دەپتۇ. نېمە دەپتۇ بۇ شائىر؟ جەزمەن ئانداق بىر كىشىكى كۆتەردى ئۇ كىشى ئاسماننى. ھە، ئاسماننى كۆتۈرۈپتۇ. ئۇنداق ئىكەن، ياسىدى بۇ زات بىز ئۈچۈن بىر ئۆينى ياسىدىكى، ئۇنىڭكى تۈۋرۈكلىرى ئەڭ نېمىدۇر، ئىززەتلىك ۋە ئەڭ ئۇزۇندۇر. مۇشۇنداق بىر ئۆينى بىزگە نېمە قىلدى؟ ياسىدى. مانا بىزگە ئۆينى ياساپ بەرگەن زات نېمە ئۇ؟ ئاسماننى ھېلىقى نېمە قىلغان زات ۋە ئەنە ئاسماننى ئاشۇ نېمە قىلغان، ياسىغان زات. ھە، ئاسماننى ياسىغان زات بولغاندىن كېيىن بىزگە ما ئۆينى مۇشۇنداق ياساپ بەرگەن زاتنىڭ ئۆزى ئادەتتىكى نېمە ئەمەس ئۇ. ھەي، ئويلاپ قويۇڭلاركى، ئۇ ئادەتتىكى مۇنداق بىر كىشىچۇ ئەمەس. ئاسمان زېمىننى ياراتقان ئاللانىڭ ئۆزىچۇ قىلىپ بەردى بۇنى دېگەندىن كېيىن نېمە بولدى ئاندىن كېيىن؟ ھە، ما ئادەملەر، ئاللا مۇشۇ ئاسمان زېمىننى، پۈتۈن مەخلۇقاتنى يارىتىپ مۇشۇنداق كېتىپ بارغان زاتنىڭ ئۆزى ما ئادەمگە مۇشۇنداق قىلغان، بۇ دېمەك، بۇ ئادەمنىڭ ئاللاغا ئەڭ يېقىن بولغان كىشىلىكى ئەمەسمۇ؟ مەن بار گەپ يوق، بار گەپنىڭ ئۆزىدە. ئەڭ يېقىن كىشىلىكى ئەمەسمۇ؟ ئۇلۇغ كىشىلىكى ئەمەسمۇ؟ شۇ ئاللاغا يېقىن بولغاننى مۇشۇنداق قىلىپ بېرىپتۇ دەيدىغاندەك، مەن مۇشۇنى ئىپادىلەپ، مۇخاتەپنىڭ ئۆزىگە، مەن مۇشۇنى بىلسۇن دەپ شۇڭا ئەللەزى دېگەن بۇ گەپنى ئۆزى مۇسنەد ئىلەيھى نېمە قىلدى، كەلتۈردى. مۇشۇ يەردە ئىننەللەزى سەمەكە سەما. بۇ نېمە؟ ئىسىم مەۋسۇل. بۇ نېمە؟ مۇسنەد ئىلەي. ئەمدى بەنا دېگەن ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. خەبىرى بولغاندىن كېيىن ئاسماننى كۆتەرگەن كىشى دېگەندىن كېيىن، ھە، كىم ئۇ؟ ئاللا. ئاللا بولغاندا كاتتا بولغان بولدى. مانا بۇ يەردە ئەللەزى دەپ كەلتۈرۈشنىڭ ئۆزى مۇسنەد ئىلەيھىنىڭكى، شۇنداقمۇ ئەمدى؟ مۇسنەد ئىلەيھىنىڭكى يەنە بىر نەرسىنىڭكى ئۆزىگە بىر كاتتا ئىكەنلىكىنى ئۇنى بىلدۈرۈش. ئۇ قاۋۇ؟ مانا ئا ئادەملەر شۇ. ئا ئادەم ياساپ بارغان ئۆي. مانا مۇشۇ كاتتا بۇ ئۆي. ئۇنداق بولغاندا بۇنى ياراپ بەرگەن زات ئاش زات بولغاندىن كېيىن، دېمەك، ئا زات بەك ئۇلۇغتى. ئۇنداق بولغاندا بىزنىڭ ئۆيىمىز نېمە ئىكەن؟ بىز دېگەن ئادەتتىكى ئۆيدە ئولتۇرمايمىز، جۇمۇڭلار. ھە، دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەۋ شانى غەيرىھى. ياكى ياكى بولمايدۇ، شۇ مۇسنەد ئىلەيھىنىڭكى باشقىسىدىكى ئەھۋالىنى، تەزىمىنى نېمە قىلىش، ئۇنىڭغا دارتمىلاش. بۇ يەردە، يۇقىرىدا، مۇسنەد ئىلەيھىنى مانا ئاشۇ كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭدا باشقا بىر مۇسنەدنى نېمە قىلىدىكەن، ئۇ چاغدا بۇنى دارتما، ناھايىتى كاتتا ئىكەن دېگەن مانىدا ئەمدى ئۇ ئەمەس دەيدۇ. باشقا بىر نەرسە دەيدۇ. مەسىلەن، ئەللەزىنە كەززەبۇ شۇئەيبەن كانۇ ھۇمۇل خاسىرىن. مانىدا ئەمدى تەزىمدىن باشقا، مانىدا تەھقىر. مانا ئانداق بىر كىشىكى ئۇلار تەكزىپ قىلدى شۇئەيب ئەلەيھىسسالامنى. شۇئەيب ئەلەيھىسسالام نېمە قىلدى ئۇلار؟ تەكزىپ قىلغان ھېلىقى شۇئەيب ئەلەيھىسسالام قومى بولدىلار، ئۇلار ئەڭ زىيان تارتقۇچى كىشىلەرچۇ بولدى، دېدى. بۇ يەردە ئەمدى ئەللەزىنە كەززەبۇ دېگەن ئىسىم مەۋسۇل. بۇ يەردە ئەللەزىنە كەلتۈرۈش ئارقىلىق بۇ نېمىنى، مۇبتىدانى، مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل كەلتۈردى. ئىسىم مەۋسۇل كەلتۈرۈشلۈك ئۆزى بۇ يەردە مانا ئۇ تەزىمدىن باشقا بولغان نېمىدۇ ئۇ؟ خاسىرىن دېگەنچۇ گەپ بولدى. يەنى ئۇ نېمە؟ مانا شۇئەيب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى ئادەتتىكى كىشىچۇ ئەمەسكەن. مانا بۇنىڭغا ئۇنىمىغان كىشىلەرنى تەكزىپ قىلغان كىشى نېمە ئىكەن ئۇ؟ ئەڭ ئۇلۇغ مۇنداق نېمە ئەمەس. نېمە ئىكەن بۇ؟ ئەڭ خار كىشى ئىكەن بۇلار. دېگەننى نېمە قىلغان بولدى بۇ يەردە؟ ئەللەزىنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنىچۇ بىلدۈرگەنچۇ بولدى دەيدۇ. خوش، شۇنىڭ بىلەن بىز ئايەدىن ۋە بىل مەۋسۇلىيەتى دېگەن گەپتىن مەن مۇشۇ يەرگە بولغان ئارىلىقتا نېمە ئۈچۈن مۇبتىدانى دەيلى ئەمدى، يەنى مۇسنەد ئىلەيھىنى ئىسىم مەۋسۇل قىلىپ كەلتۈرىمىز. بۇنىڭكى سەۋەبى، نۇقتىلىرى، ئۇنىڭكى ئىللەتلىرى نېمە؟ مانا مۇشۇنى بىر قانچە نېمە بىلەن، مانا ئىللەتنى دېيىش ئارقىلىق، مانا، سەۋەب دېيىش ئارقىلىق بۇنى شۇ مۇسەننىپ دېدى. ئەمدى بۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. يەنە ئۇنىڭ باشقا جىقچۇ بولۇشى مۇمكىن. باشقا كىتابلاردا. ئەمدى ئىككىنچىسى، ۋە بىل ئىشارەتى لى تەميىزىھى دېگەن ئىشارەت نەگە ئەتىپى؟ ئاشۇ يەردىكى پەبىل ئىزمارى. ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى مەرىپىگە كەلتۈرۈش نېمە بىلەن؟ ئىسىم ئىشارەت بىلەن. نېمە ئۈچۈن ئىسىم ئىشارەت مەرىپىگە كەلتۈرىمىز ئۇنى؟ يا ئەلەم بىلەن، يا ئىسىم مەۋسۇل قىلىپ كەلتۈرسەك بولمامدۇ؟ نېمە ئۈچۈن بۇ، ئۇ دېگەن ئىسىم بىلەن مانا مۇبتىدا قىلىپ كەلتۈرىمىز بۇنى دېسە، شۇنداق دەيدىكى، نېمىشقا دېسە، شۇ مۇسنەد ئىلەيھىنى ئايرىغانلىق جەھىتىدىن ئەڭ كامىل، مۇكەممەل تەرىقىدە. يەنى مۇتەكەللىم نېمە ئۈچۈن ئۇ ئىسىم ئىشارەت كەلتۈردى ئەيەردە؟ چۈنكى مۇتەكەللىمنىڭ مەقسىتى، ما مۇخاتەپ بولغان ئادەم، ما ئادەمنى ئومۇمىيسى كامىل ئايرىۋالسۇن، باشقىسى ئىكەن، شۇ دېمىسۇن دېگەنلىكىنى مەقسەت قىلىپ، شۇڭا ما يەردە نېمە دەيدىغان گەپ؟ ھازا دەيدىغان گەپ. نېمە دەيدۇ، مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ؟ مەسىلەن، بىر يەرگە كېلىپ قالسا، ھە، ما ئادەمچۇ، ھېلىقى شۇ. يەنى، ئاشۇ ئادەم. ئۇ چاغ دېمەي، ئۇ چاغدا پالان دېسە بولدى. لېكىن نېمە دەيدۇ ئۇ چاغدا؟ ھە، مۇخاتەپكە، ھە، ئۇ ئادەمنى كۆردۈڭغۇ؟ ھە، مۇنداق دېگەندىكىن، نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ گەپنىڭكى ئۆزى، ھە، ئاشۇ ئادەمنى باشقىسى ئەمەس. پەقەت شۇ دېگەن، كامىل ئۇقۇپ قالدىڭمۇ دېگەن گەپ. تولۇق ئۇقۇپ قالدىڭمۇ؟ بۇ ھېچقانداق، مەسىلەن، ئابدۇللا دېسە بىر قانچە ئادەم ئىسمى بولىدۇ. ھا، ئامىكى، مامۇ بولۇپ قالدى. ئۇنداق ئەمەس. ئۇنداق، ئاشۇ جۇمۇ، ئەنە، ئاشۇ دېگەندىن كېيىن، ھە، مانا شۇ دەپ، ئۇنى ئىككىنچى بىر ئادەم قەتئىي ئەمەس، مۇشۇ ئىكەن دېگەنچە مۇشۇنداق بولسۇن، مۇشۇنى ئۇقۇۋالسۇن دەپ نېمە قىلىدىغان گەپ، شۇڭا ئىسىم ئىشارەت شۇ ئەكېتىدىغان گەپ. مەسىلەن، مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشاشقاندىكىن، ھازا ئەبۇ سەقرى فەردەن پى مەھاسىنىھى دەپتۇ. مانا بۇ ئەبۇ سەقىردۇر. مانا يەككە يېگانە بولغان ھالەتتە ئۆزىنىڭكى گۈزەل ئەخلاقلىرىدا دەپتۇ. ئەمدى مانا بۇ يەردە، مەسىلەن، ئەبۇ سەقىر مۇنداق دېسە بولاتتى. لېكىن بۇ يەردە بۇ دېگەننىڭ ئۆزى شائىر ما ھېلىقى مۇخاتەپكە، مانا ما دەپ ئەبۇ سەقىر دېسە بولاتتى. لېكىن ئۇنداق دېمەي، بۇ دەپ كۆزىگە تىقىپ ئاپىرىپ مۇنداقلا قىلغاندىن كېيىن، ھە، بۇ باشقىسى ئەمەسكەن دېگەن نېمە بولىدۇ بۇ يەردە؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا ھازا دېگەن نېمە؟ مۇبتىدا، مۇسنەد ئىلەي. ئەبۇ سەقەر نېمە؟ مۇسنەد خەبەر بولغان بولىدۇ. ياكى مەۋسۇلنىڭكى ئۆزىنى، مانا، مۇسنەد ئىلەيھىنىڭكى ئۆزىنى، مانا، ئىسىم ئىشارىتى بىلەن مەرىپە كەلتۈرۈشىمىز، مانا، داراتقانلىق جەھىتىدىندۇر. گەپتىن ئىشلەۋاتقان ئادەمنىڭكى دۆتلۈككە. شۇنى داراتمىغانلىق بولىدۇ. شۇنى داراتقانلىق بولىدۇ. نېمىشقا؟ ھەي، كۆردۈڭمۇ، ما ئادەم شۇنداق دۆتكە، ئاشۇ دەپ بەرسەك ئۇقمايدۇ، كۆزىگە ئاپىرىپ تىقىپ قىلساق، ئانا ئۇقىدۇ دەپ، ما گەپ مۇنداق دېگەندىكىن، ھەي، ماچۇ مۇنداق دېگەندىكىن، قاشقا ئادەم نېمە دەيدۇ؟ ھەي، بۇ ئادەم بەك دۆت دۇشماندۇ، دۆت دەۋېتىپ قاراڭ، دۆتكە ما ئادەم. دېسىمۇ بىلمەيدىكەن، ئاپىرىپ تىقىپ كۆزىگە كۆرسىتىپ، ئاندىن ئۇقىدىكەن دېگەن گەپنى بىلدۈرىدۇ. ئەمما ماۋۇ گەپتە ئىشلەۋاتقان ئادەم ماۋۇ دۆت دېگەنلىكنى ئۇقتۇرۇش ئادەم دېمەيدۇ. گېپىدە يوق. ئەمما ئا ماھەل، ئا ئورۇن شۇ، شۇنى تەقەززا قىلىدۇ. شۇنى نىيەت قىلماقچى ئادەم. مەسىلەن، نېمە دەپتۇ ئاللا تائالا؟ مانا ئۇ شائىر، ئۇ شائىرنىڭ سۆزى ئوخشىغانكى، ئۇلائىكە ئابائى پەجىئنا بىمىسلىھىم ئىزا جەمەئتە يا جەرىرۇ مەجامىئۇ دەپتۇ. شۇ مېنىڭ بوۋىلىرىم. مېنىڭ بوۋىلىرىم. ھەي جەرىر، ئۇنداق بولغاندىكىن كەلتۈرۈپ باق، بۇلارنىڭكى ئوخشىشىنى كەلتۈرۈپ باق، قاچانكى بىزنى مانا توپلايدىغان سورۇنلارنىڭ ئۆزى توپلىسا. بىزنى توپلايدىغان سورۇن، مۇشۇنداق ھەر خىل توپلايدىغان سورۇنلار بار، مۇسابىقە قىلىشىدىغان. شۇ ۋاقىت ئۆزىدە مەن مانا بوۋىلىرىمنى پالان، پالان، پالان دەپ شۇ سانىدىم. سانىغاندىكىن مانا بۇ دەپ، بۇ ھېلىقى جەرىرنى شۇنداق سەت دۆت كۆرۈپ، پەرەز دەپ، مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. سەن ئانداق دېسەم، ئۇنداق بىلمەيسەن. كۆزۈڭ تىقىپ تۇرۇپ كۆردۈڭمۇ؟ مانا مۇشۇلار، بۇ مۇشۇلار دېگەن گەپ يوق، ئايەردە نېمە قىلمايدۇ. ئەسلى مۇشارىن ئىلەي نېمە بولدى؟ ئەينەن بۇ ئادەم ئالدىدا بولۇشى كېرەك. بۇ ئالدىدا يوق، ئايەت سەلەپ بولغان گەپ. بۇنى ئەقلىي تەرەپتىن ئۇقىدىغان گەپ. ئەمما ئەقلىي تەرەپنىڭ ئۆزىنى ھېسسىي نەرسىگە چۈشۈرۈپ، سەن تېخى دۆت، ئاشۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ دەپ ئىشارەت قىلىپ مۇنداق كۆرسەتمىسەم، مۇشۇنداق بىلمەيسەن دەپ، ئاۋۇ جەرىرنىڭكى ئۆزىنى بۇنى ھاقارەتلەپ، شۇ ئۇلائى دەپ مۇشۇنداق كەلتۈرۈش سەۋەبچۇ مېنىڭ مۇشۇ دەيدۇ. بۇ پەرزەخ بىلەن جەرىرنىڭكى ئۆزى، ئاشۇ ئەڭ كاتتا شائىر. بىر-بىرسى شۇنداق رىقابەتچى. ئاشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ياكى بولمايدۇ، شۇ مۇسنەد ئىلەينى ئىسىم ئىشارەت بىلەن نېمە قىلىشىمىز، مەرىپە كەلتۈرۈشىمىز، شۇ مۇسنەد ئىلەينىڭكى ھالىنى بايان قىلىش. نەدىكى ھالىنى؟ قۇرب، يېقىنلىقتىكى ھالى ياكى يىراقلىقتىكى ھالى ياكى ئوتتۇرىدىكى ھالىتى بار. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەمگە يېقىن بولىدۇ، ئوتتۇرا بولىدۇ، يىراقچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسىم ئىشارەتنى مۇنداق ئەكېلىشتىكى سەۋەب نېمە دېگەن گەپ؟ يەنى ما ئادەم ھازا دەپ ئەڭ يېقىن ماڭا دېگەن گەپ، يېقىنغا ئىشارەت قىلىدۇ يەنى. ھازا دەپ. ما ئادەم نېمە؟ نورمال بولسا نېمە؟ زاكە. يەنى ئا دەيدىغان گەپ. نېمە دېگەن گەپ؟ ئوتتۇرىدا بار ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئا ئادەم ئۇ يەردە بولسا نېمە دەيمىز؟ زالىكە. ئۇ دېگەندىكىن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ مۇسنەد دېگەن ئۇ دېگەن گەپ بولىدۇ. مەن مۇشۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئىسىم ئىشارەتتىن ئىبارەت بولغان ھازا، تىلكە، زالىكەنى ئاشۇنداق كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى بىلدۈرىمىز. مەسىلەن، سېنىڭ سۆزۈڭ ئوخشىغانكەن، بۇ ياكى شۇ ياكى ئاشۇ نېمە زەيدتۇر دەپتۇ. ياكى زاكە زەيدچۇ دەپتۇ. مۇنى دېگەندە، جەزمەن ھازا بىلەن زالىكە ياكى زاكە بىلەن زالىكە كەلتۈرگەن ئادەمنىڭ جەزمەن نېمىسى بار؟ بىر مەقسىتى بار. بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مۇشۇ نۇقتىنى ئۇقۇش ئۈچۈن شۇ ئىلىم مائانىنى ئوقۇيمىز. شۇنداقمۇ؟ ئىلىم مائانىنى ئوقۇيمىز. ياكى مۇسنەد ئىلەيھىنى ئىسىم ئىشارەت بىلەن مۇشۇنداق نېمە كەلتۈرۈشىمىز، مەرىپە قىلىپ، يەنى، مۇسنەد ئىلەيھىنى ئىسىم ئىشارەت بىلەن مەرىپە كەلتۈرۈشىمىز، يا شۇ مۇسنەد ئىلەيھىنى يېقىنلىق بىلەن ھاقارەت قىلغان جەھەتتىن. نېمە قىلىمىز؟ ما ئادەم مۇنداق قىلدى، ما ئەبلەخ مۇنداق قىلدى، مۇنداق دېگەن، بۇ پايتىما، مېنىڭ قېشىمدا مۇشۇنداق ئوينىشىپ يۈرىدۇ بۇ دېگەنلىكتەك ھاقارەت دەپ دەۋاتقان گەپ مانا. نېمە دەپ مەسىلەن؟ هذا الذي يذكر آلهتكم. مانا، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى، نەمرۇد دېگەن تۇتۇپ ئەكېلىڭلار دېگەندىكىن، ئەكەلگەندىكىن نېمە دەيدۇ بۇ؟ يۈسۈپ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ھاقارەتلەپ، مۇشۇمۇ سىلىنىڭكى ئىلاھىڭ بىر نەرسە دەپ تىللاپ قاتقان ئادەم مۇشۇما؟ دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ مۇشۇما دېگەن ھاقارەتلىك دېگەن گەپ، ئا گەپتە شۇ چىقىدۇ. نېمە دېگەن گەپنى ھاقارەتلەپ ئىبراھىم ئەلەيھىسسالام كۆزگە ئىلماي مۇشۇنداق دەۋاتقان شۇ گەپ، مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. أو تعظيمه بالبغض. ياكى شۇ مۇسنەد ئىلەيھىنىڭكى ئۆزىنى مانا ئىسىم ئىشارىتى بىلەن كەلتۈرۈشىمىز، شۇ مۇسنەد ئىلەيھى بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى چوڭ كۆرسەتكەنلىك جەھىتىدىن نېمىلىك بىلەن؟ يىراقلىق بىلەن. بۇ مۇسنەد ئىلەي شۇنداق ئۇلۇغ زاتكى، مەن بىلەن ئۇنىڭ ئارىلىقىدا ئاسمان زېمىن پەرقىمىز بار. ئۇ مەندىن ئەڭ يۇقىرى، مەن بولسام ئەڭ تۆۋەن دەپ ئانى ھۆرمەتلەپ شۇڭا ئايەت نېمە قىلىدۇ؟ ئۆزى يېقىن بولسىمۇ ئۇ يەردە يىراق دېگەن لەپزىنى ئىشلىتىپ ئۇ يەردە شۇ بىلدۈرىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ ئەلىپ لام مىم. زالىكەل كىتاب. مانا، ئەرەبچە تىلدا بىز ئوقۇدۇق. ھازا دېگەن يېقىن ئۈچۈن ئىشارەت قىلىنىدۇ. زاكە دېگەن تەۋەسسۇت، زالىكە دېگەن نېمە؟ مۇشار ئىلەي بولغان نەرسىنىڭكى ئەڭ يىراق بولسا، ئۇ يەردە بولسا زالىكىنى ئىشلىتىدۇ ئەرەبچە تىلدا. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ ئەلىپ لام مىم. زالىكەل كىتاب دېدى. مانا بۇ كىتابتۇر دېدى. بۇ كىتابتۇر نېمە؟ بىز قۇرئاندا قولىمىز ئوقۇپ تۇرۇپ، ئىنسانلارنىڭ كۆزىنىڭ ئالدىدا تۇرغان نەرسە نېمە دېدى ئاللا تائالا؟ ئۇ شۇ كىتابتۇر دېدى. نېمىشقا شۇ دەيدۇ؟ زاكەل كىتاب دېسە بولمامدۇ؟ ئەسلى ئەمەلىيەتكە ئۇيغۇن شۇ. لېكىن بۇ يەردە بىر نۇقتا باركى، ئۇ نۇقتا قاۋۇ. ھەي كاپىرلار، ما كىتاب سېنىڭكى ئادەتتىكى كىتابىڭ ئەمەس، قولۇڭدا مۇنداق، مۇنداق قىلغان كىتابچۇ ئەمەس. بۇنىڭ كىتابى، بۇ كىتاب شۇنداق ئۇلۇغ، ھۆرمەتلىك كىتابكى، بۇنىڭكى مەرتىۋىسى سەندىن نېمە؟ نەچچە ھەسسىچە يۇقىرى. بۇ كىم؟ بۇ قانداق؟ يەنى بۇ كىتابنىڭ ئۆزى پۈتكۈل ئاسمان زېمىننى ياراتقان شۇ زات تەرەپتىن كەلگەن نېمە؟ كىتاب. ھەرقايسىنىڭ كىتابى ئۆزەڭ يېزىپ بار دۇنيادا مۇنداق قىلىۋالغان بىلەن ئۇ يەردىن قالغان كىتاب. ئۇنداق بولغاندىكىن ما كىتابنىڭكى مانا نېمىسى شەكلى سەن ئوقۇۋاتقان، يېزىپ چىقارغان ما كىتابقا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. بۇنى ھۆرمەتلەشتە ئەڭ يۇقىرىچۇ دەيمىز. دېگەنلىكىنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇ ئاللا تائالا زالىكەل كىتاب دېگەنمەن، نېمە؟ ھازال كىتاب دەپ كەلتۈرمەي، نېمە دەپ كەلتۈردى بۇ يەردە؟ زالىكەل كىتاب دەپ كەلتۈرۈش شۇ، شۇ. زالىكە دېگەن نېمە؟ مانا مۇبتىدا، ئەل كىتاب نېمە؟ خەبەر. بولمىسا، بۇ يەردە ئەسلى قائىدە بويىچە نېمە دېيىش كېرەك؟ قولىمىز بولغاندىكىن، ئادەم، ئىنسان ھەممىسى بولغاندىكىن، ھازال كىتاب دېسە بولاتتى. ئۇنداق دېمەي نېمە كەلدى؟ ئەڭ يىراق يەردىكى نەرسىگە ئىشلىتىدىغان ئەڭ نەرسىنى ئىشلەتتى. چۈنكى بۇ قۇرئانى كەرىم باشقا كىتابقا نېمە قىلمايدۇ، ھەر تەرەپتىن ئوخشىمايدۇ. بۇنى بىلدۈرۈش ئۈچۈن. ياكى شۇ مۇسنەد ئىلەيھىنى مانا مەرۇپقا كەلتۈرۈشىمىز ئىسىم ئىشارەت بىلەن شۇ مۇسنەد ئىلەيھىنى ھاقارەتلىگەنلىك جەھىتىدىن. مۇتەكەللىم نېمە قىلدى؟ ھاقارەتلىگەن بىلدۈردى ئۇ يەردە. مەسىلەن، نېمە ئوخشاش دېمەسكە ئوخشاش دېيىلىدۇ، نېمە دېيىلىدۇ؟ زالىكە لەئىنۇ پەئەلە كازا. ئاش مەلئۇن، مانا ئاشنى قىپتۇ. دەيدىغان گەپ. بولمىسا زالىكە لەئىن دېگەن نېمە بۇ؟ زالىكە دېگەن نېمە؟ بۇ يىراق. ئەسلى بۇ ئادەم ئەسلى يېنىدا. ما يېنىدا تۇرىدۇ-دە، ما مەلئۇننى. ما يەردە تۇرغىن، ما ئىشنى قىپتۇ، ما مەلئۇن. دەيدىغان گەپ يېنىدا تۇرسىمۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنى ھاقارەتلەپ، ئايەردە زاكىنى ئىشلەتسە، بۇ نېمىنى؟ ھازانى ئىشلىتىش كېرەكتى. لېكىن زالىكىنى ئىشلىتىش نېمە؟ بۇ شۇنداق پەسكى، مەن بىلەن بۇنىڭكى ئارىلىقتا ئاسمان زېمىن بار، مەن ئەڭ يۇقىرى، بۇ دېگەن ئەڭ پەس دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن شۇڭا نېمە كەلتۈردى بۇ يەردە؟ زالىكە لەئىنۇ دەپ بۇنداق ئۈچۈن كەلتۈردى دەيدۇ. ياكى مۇسنەد ئىلەينى ئىسىم ئىشارەت بىلەن، مانا، مۇسنەد ئىلەينى ئىسىم ئىشارەت بىلەن مەرۇپ كەلتۈرۈشى ئاگاھلاندۇرغانلىق جەھەتتىن، مۇتەكەللىم مۇخاتەپنى ئاگاھلاندۇرغانلىق جەھەتتىن نېمىدە؟ مۇشارۇن ئىلەينى ئاخىرى كەلتۈرۈشتە بىر مۇنچە سۈپەتلەرگە ئاگاھلاندۇرىدۇ. يەنى، مۇشارۇن ئىلەينى، نېمە قىلىپ ئىسىم ئىشارەتكە ئەكىرىپ، ئانا ئىسىم ئىشارەت مۇشارۇن ئىلەي بىر مۇنچە نېمە بار؟ مۇشارۇن ئىلەيلەر بار. نېمە؟ ئىشارەت قىلغان سۈپەتلەر بار. ھە، مۇشۇ سۈپەتلەرنىڭكى ئاخىرى ماۋۇ دېگەندىكىن، ما، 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 ما دېگەندىكىن، ھە، ئوشۇ دەپ، يەنى ئوشۇ كىشىلەر دەپ، ئۆتۈپ بولغان ئوشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇنچە سۈپەتلەر بار. شۇ سۈپەتلەرنىڭ ئۆزى، شۇ سۈپەتتە مۇتتەسىپ بولغان كىشىلەر شۇدۇركى، جەزمەن بۇ مۇسنەد ئىلەي، مانا بۇنىڭدىن كېيىن كېلىدىغان سۈپەتكە نېمە لايىق شۇ سۈپەتنىڭ جەھىتىدىن دېگەنلىرىنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن، مانا شۇڭا يەر نېمە كەلتۈردى؟ ئۇ يەردە مۇسنەد ئىلەينى ئىسىم ئىشارىتى بىلەن مۇشۇنداقچۇ كەلتۈرىدۇ دەيدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭ نېمە دەيدۇ؟ ئۇلائىكە ئەلا ھۇدەن مىن رەببىھىم ۋە ئۇلائىكە ھۇمۇل مۇپلىھۇن دەيدۇ. مۇشۇ ئادەمدە ئۇلائىكە نېمە دېگەن گەپ؟ ئۇلائىكە دېگەن مۇبتىدا. ئەلا ھۇدەن مىن رەببىھىم دېگەن جۈملە خەبەر. خەبەر بولغاندىكىن بۇ يەردە ئاللا تائالا ئۇلائىكە دېدى. ئاشۇلار دېدى. ئاشۇلار دېگەن نېمە؟ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن، مانا ئاللانىڭكى بىر بارلىق ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكى، كىتابنى قۇرئانى كەرىمنىڭكى ئاللا تەرىپىدىن چۈشكەنلىكىگە ئېتىقاد قىلغان ئاشۇ كىشىلەر. يەنى ئاشۇ كىشىلەر دەپ، مانا قالغان ئىسىم كەلتۈرسە بولمايتتى. قالغان ئىسىم بۇنى ئىپادىلىيەلمەيدۇ. بۇ چاغدا ئىسىم ئەلەم كەلتۈرسە ياكى ئىشارەت، يەنى ئىسىم مەۋسۇل كەلتۈرسە، بۇ بۇنى بىلدۈرەلمەيدۇ. ئىسىم ئەلەم كەلتۈرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىرى قايتىدىن دېيىشى كېرەك. ئىمان ئېيتقان، مانا ما كىشىلەر مانداقتۇر دېيىشى كېرەك. لېكىن گەپ تېخىمۇ ئۇزىراپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا مانا ئايەتتە ياسىغان، نېمە ئاشۇ دېگەن، يەنە لا رەيبە فىھى ھۇدەن لىل مۇتتەقىن، ئەللەزىنە يۇئمىنۇنە بىل كىتاب، بىل غەيب دەپ ئاشۇ بىر مىڭ سۈپەتلى دېگەن، ئۇنىڭدىكى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئۇلائىكە ئەلا ھۇدەن مىن رەببىھىم. يەنى ئاشۇ كىشىلەر، ھە، نېمە بوپتۇ؟ ئاشۇ سۈپەتلەر مۇتتەسىپ بولغان كىشىلەرگە يەنە بىر نەرسە باركى، ئۇ قاۋۇ ئۆزىنىڭكى پەرۋەردىگارى تەرەپتىن جەزمەن ھەقىقەتنىڭ ئۈستىگىدۇر. مۇتلەق ھەقىقەتنىڭ ئۈستىگە، توغرىنىڭ ئۈستىگىدۇر دېگەن، ئەلا ھۇدەن مىن رەببىھىم دېگەن مۇشۇ سۈپەتكە ئالىنىڭكى ئاشۇ سۈپەتنىڭ سەۋەبىدىن ھىدايەتكە نائىل بولدى دېگەن گەپنى ئۇقتۇرۇشى شۇڭا نېمە دېدى ئاللا تائالا؟ ئۇلائىكە دېگەن مۇبتىدانىڭ ئۆزىگە، مۇسنەد ئىلەيھىنىڭ ئۆزىگە ئۇلائىكە دېگەن ئىسىم ئىشارە كەلتۈرۈشكە سەۋەبچى، مۇشۇنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن مۇشۇنداق چوقۇلدى. يەنى ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى توغرا يولدا بولۇشى، شۇنىڭدەك ئۇلارنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە رەسمىي مانا نىجات تېپىشنىڭكى، مانا تېپىشتىن ئىبارەت بولغان بۇ سۈپەتكە يېتىشنىڭكى سەۋەبى نېمە؟ ئەنە ئاشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان كىشىلەر دېگەن ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئۇلائىكە نېمە قىلدى بۇ يەردە؟ چۈنكى ئۇلائىكەنىڭكى نېمە؟ مۇشارۇن ئىلەيھى بولغاندىكىن ئىلگەركى ئۆتكەن نەرسىگە ئىشارەت قىلىنىدۇ. ئىلگەركى ئۆتكەن نەرسە نېمە؟ مانا ئاللاغا ئىمان، غەيب بىلەن، غەيبكە ئىمان كەلتۈرگەن، ئاخىرەتكە ئىمان ئېيتقان، كىتابقا ئىمان ئېيتقان دېگەندىكىن، ئەنە ئاشۇ كىشىلەر بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ كىشىلەر نېمە بوپتۇ؟ ھە، ئۇلار دېگەن مۇشۇنداق ئىككى خىل مۇكاپاتقا ئېرىشىدۇ. مانداق كىشىلەر بۇلار ئادەتتىكى كىشى ئەمەس دېگەننى ئۇقتۇرۇشى شۇڭا بۇ يەردە نېمە دېدى ئاللا تائالا؟ ئۇلائىكە دېدى دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئىسىم ئىشارەت نېمە قىلدى بۇ يەردە؟ كەلتۈردى دەيدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن، ئۇستاز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.